جی ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار پگلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو ساݙے اپݨے ناں دے اُتے۔ جنوبی پنجاب دا مری یعنی کہ فورٹ منرو۔ اڄ عید دا ݙوجھا ݙینہہ ہے، بکرا عید دا ݙوجھا ݙینہہ۔ تے اساں فورٹ منرو والے پاسے آئے ودے سے۔ اتھوں دا رش ݙیہدے پئے سو، لوکیں دا آمد و رفت دا سلسلہ جاری ہے۔ موسم وی آئی پی ہے۔ اساں ایں ٹائم ایشیا دی ݙوجھے نمبر تے سٹیل پل دے اُتے کھڑے سے تھئے۔ اور کیمرہ مین تہاکوں تلے ݙکھال ݙیسی کہ کتنا رش ہے، ٻہوں تعداد دے وچ لوک آندے پئن۔ جنوبی پنجاب دا مری سیاحتی مقام فورٹ منرو۔ اڄ تساں ݙیہدے پئے سو بہترین زبردست لوگ موج مستیاں کریندا ودے اور ایں عید کوں انجوائے کریندے پئن کہ ایں وݙی عید کوں۔ تے جیویں ناظرین تہاکوں اساں کجھ نہ کجھ، ساݙے نال ہک ٻیا دوست موجود ہے، سعید خان کنے پچھسوں۔ سعید خان، تساں عید کوں کیویں انجوائے کریندے پیو؟ کیا حال چال ہے؟ ݙسیسو عید دے بارے کہ پچھلے عیداں جیویں لاک ڈاؤن ہے گزرین، کوئی چس کائنا ہوندی، بندہ گھر دے وچ قید ہوندا، کہ ہݨ انجوائے کریندے پیو، کیا فیلنگ تھیندی پئی ہے؟ گودا پہلے عید دے اُتے ٻہوں لاک ڈاؤن ہا، اساں بالکل فورٹ منرو تے کائنی سے آ سڳے۔ تے ایں عید تے الحمدللہ لاک ڈاؤن we کائنی، لوکیں دا ٻہوں رش ہے تے ٻہوں ہی ٹھڈ ہے، انجوائے کریندے پئے تے مزے کریندے ودے ہاسے۔ اساں فورٹ منرو ونڄ کے فورٹ منرو دا جیڑھا ویو ہے، اتھوں دے جیڑھے لوک ہن، اتھوں ونڄ کے لوکیں کنے سوال جواب کریسوں اور او ویڈیو تساں بھراویں تک ضرور شیئر کریسوں۔ عید دا ݙوجھا ݙینہہ، فورٹ منرو جنوبی پنجاب دا سیاحتی مقام ایکوں آکھیا ویندے کہ زبردست اتھاں ٹھڈ ہوندی ہے اور بہترین نظام ہوندے، نال دے علاقے وسیب دے لوگ اتھاں آ کے انجوائے کریندن۔ پرامن علاقہ ہے، لیکن کجھ دوست ساݙے نال موجود ہن، انہیں کنے کجھ سوال وی پچھسوں تے خیر خوش وی کریسوں۔ ساں میر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش؟ اللہ دی رحمت ہے، خیر ہے، فضل۔ تو ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے، الحمدللہ۔ اڄ آئے ہو؟ جی ہاں۔ موسم کیویں لڳدا پیا؟ موسم وی آئی پی ہے سر۔ بالکل۔ بالکل زبردست۔ کیا دوستیں کوں پیغام ݙیوݨ چاہسو کجھ؟ اڄ جیڑھا آوݨ چاہندے فورٹ منرو آ ونڄے، میں سمجھ کشمیر اچ آئے کھڑے ہیں۔ ہائے ہائے۔ زبردست موسم، بالکل ماحول ہے۔ تباہ کن دے راڳلے تے نہیں؟ ہائے ہائے، تباہ کن راڳلے۔ اچھا، میکوں اے ݙسیسو، ہک سوال ہے کہ پاکستان دے وچ کتنا ملک ہن؟ کیوں نہیں ڄاݨدا؟ کیا نہیں پتا؟ نہیں۔ اچھا، ٻیا ہک سوال ݙس ݙے یار، تیرے کنے کیا پچھوں، تیکوں اتنا پتہ ہی کائنی۔ تے ٻیا میرے نال ہک دوست موجود ہے، ایندے کنے میں سوال کریساں ہک۔ حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خوش ہو؟ راضی بازی ہو؟ خیر خیریت ہے؟ سڄݨ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں نوکر نیاز مند، سارے محبتاں کمال شفقت لغاری صاحب، تساں اساکوں اپݨے یوٹیوب دے حوالے نال محبتاں ونڈین، اساکوں نمرو وی سݙے وے، کانڈھا کیتے وے، اساں آئے ہیں، ساݙا ہاں ٹھرے، سوہݨا سیاحتی مقام ہے، ہاں ٹھردا پئے۔ سارے سڄݨ ایویں سمجھو کاغان، ناران وادی، ہنزہ دے وچ تے نتھیا گلی دے وچ، مری دے وچ آ چکو۔ سارے سڄݨو، ساݙے جنوبی پنجاب دا ٹھڈا تے خوبصورت علاقہ ہے۔ تساں آؤ، ساݙی طرفوں، سارے سرائیکی لوکیں دی طرفوں پرامن مقام ہے، محبتیں دا ماحول ہے۔ سارے اساں وسیب دے لوگ آئے ودے ہیں، انجوائے ودے کریندے ہیں۔ تساں وی آؤ، ساݙی طرفوں کانڈھا ہے مرشد۔ اچھا، تہاݙے کنے ہک سوال پچھوں، پاکستان دے وچ کتنا ملک ہن؟ پاکستان ہک بذات خود ملک ہے، ایندے نال وچ کوئی ملک نہیں، تے صوبے پچھاں تاں میں ضرور ݙساں۔ واہ، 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 زبردست یار، زبردست۔ تو اچھا، کیا حال ہے سی؟ خوش ہو، خیریت ہے، فٹ ہو، امن ہے؟ تیکوں اتھوں دا موسم کیویں لڳدا پیا؟ زبردست موسم ہے گودا، اتھاں انجوائے کریندے ودے ہیں دوستاں دے نال۔ واہ، واہ۔ زبردست گودا، لڳدا ایویں جیویں مری اچ آئے ودے ہیں۔ واہ، واہ۔ ہاں جی۔ اچھا، ڈی جی خان دے وچ کتنا صوبے ہن؟ ڈی جی خان دے وچ چار صوبے ہن۔ کیڑھے کیڑھے؟ رے سی، ٹھیک ہے سی، چوک چورہٹہ، واہ واہ۔ ولا سی ثمینہ چوک، واہ واہ۔ ٹریفک چوک، واہ واہ۔ ولا اتنے سارے چوک ہن؟ پاکستانی چوک، اے صوبے ہن۔ اچھا، اچھا، اے صوبے ہن۔ جی ناظرین، ایندے بعد ساݙے نال جناب اختر حسین عبرت، کہیں تعارف دے محتاج کائنی۔ سنجیدہ شاعری، فنی شاعری، اور اساں اڄ کنیں دے کنے سݨسوں فنی شاعری، ماحول وی ایہو جیہاں ہے۔ تہاکوں وی سݨویسوں۔ تھوڑا جیہاں پہلے ایویں حال حویلا گپ شپ جیویں ہوندی ہے، ہݨ اساں شاعری والے پاسے ویندے پئے سے۔ انشاءاللہ تہاݙے ککھیں دے وچ درد پوویسی، جے ݙیکھسو تمیز نال تاں۔ حاجی صاحب کوئی نہ کوئی سݨا ݙیسو۔ جی وہ پئے، میں سارے سڄݨیں واسطے ہک نویں جی غزل، سارے سڄݨیں واسطے کانڈھا کانڈھا۔ نویں غزل کہ شیخ ٻدھی ٻیٹھی آں، کٹاݨے ٻدھی ٻیٹھی آں۔ شیخ ٻدھی ٻیٹھی آں، شیخ ٻدھی ٻیٹھی آں، شیخ ٻدھی ٻیٹھی آں، کٹاݨے ٻدھی ٻیٹھی آں، اندھے ٻدھی ٻیٹھی آں، کاݨے ٻدھی ٻیٹھی آں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری اے۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری اے، تہوں تشریف تے سراݨے ٻدھی ٻیٹھی آں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری اے، تہوں تشریف تے سراݨے ٻدھی ٻیٹھی آں۔ کھوتی میݙی گم ہے، اٹھاں دے وی پیرے ہن۔ کھوتی میݙی گم ہے، اٹھاں دے وی پیرے ہن، جت نہیں لبھدے، حجاݨے ٻدھی ٻیٹھی آں۔ جت نہیں لبھدے حجاݨے ٻدھی ٻیٹھی آں، خان دے پتر کوں ڳلی وچوں روکیے سے۔ پئے جیل پڄ ڳئے میں تھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ پئے جیل پڄ ڳئے میں تھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ کوئی ݙٹ چا سہی جھوک تے آ سانولا، مرچیں دے اتوں توں دھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ کوئی ݙٹ چا سہی جھوک تے آ سانولا، مرچیں دے اتوں اتوں دھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ مچھی ہئی جو عبرت رات ساری ڳلی نہیں۔ مچھی ہئی جو عبرت رات ساری ڳلی نہیں۔ وے کمی پکڑ ݙتی نے مہاݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ یار واہ، واہ، واہ۔ شیخ ٻدھی ٻیٹھی آں، کٹاݨے ٻدھی ٻیٹھی آں۔ کہ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی مپ رہندے۔ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی مپ رہندے۔ آوے روز نہ جیکر شہر مٹھل، کم کار بازار دا ٹھپ رہندے۔ جتھ رہندے ٻہندے اتھ رونق، میݙے گھر وچ خیر کلہپ رہندے۔ رخسار دی زینت ہس عبرت، سڄی ڳل وچ اکثر گھپ رہندے۔ واہ جی۔ مار گھتی، مار گھتی۔ تباہ کن دے راغلے بابا۔ بکواس موڑا مت کری دے۔ توڑا دا ترتیب دے راغلے۔ سڄݨو، ہک میݙا دل آہدے تہاݙے محبتیں دے وچ، او عاشق ہرگز عاشق نہیں جیڑھا پیار کرݨ توں ݙرے۔ عاشقیں دیاں ورائٹیاں ݙسیندا ڄلاں۔ او عاشق ہرگز عاشق نہیں۔ ایں کیا عشق کیتا ہوسی؟ او عاشق ہرگز عاشق نہیں جیڑھا پیار کرݨ توں ݙرے۔ پئے او وی عاشق نہیں ہوندا جیڑھا صفتاں آپݨیاں کرے۔ او عاشق کوں وی بر سمجھو جیڑھا ٻیٹھا مارے برے۔ عبرت عاشق او ہوندے جیڑھا یار دے در تے مرے۔ جیویں استاد، جیویں، جیویں، جیویں۔ جیڑھا یار دے در تے، نہ مار توں سیٹیاں سختی کوں، نہ ٹر توں رلے چھوہریں دے۔ جیویں استاد، جیویں، جیویں۔ حاضر دور دا۔ نہ مار توں سیٹیاں سختی کوں، نہ ٹر توں رلے چھوہریں دے۔ ہن سنڄے سنڄا کر ݙیندن، کیا لاتھے پلے چھوہریں دے۔ ہیوی لاڳ بیماری لڳ ویسیا، نہ پھیویں ملے چھوہریں دے۔ او عبرت پکا مک ستے جیڑھا آ ڳئے ولے۔